السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تلامذتي الأعزاء، تلامذة السنة الخامسة، أرحب بكم مجددا في قناتكم قناة أفهم وأنجح. في هذا الفيديو إن شاء الله سوف نشرح ونحل تمارين كتاب الدروس للفرنسية صفحة 16 وصفحة 17. إذن تابعوا معي. الآن سوف نشرح هذا النص. Le gardien du zoo. Le gardien هو حارس. Du zoo يعني حديقة الحيوانات. حارس حديقة الحيوانات. Le gardien du zoo. Bouzid est le gardien du zoo. Bouzid هو حارس حديقة الحيوانات. Il adore les animaux. هو يحب كثيرا les animaux الحيوانات. Le matin في الصباح il nourrit les perroquets. هو يطعم الببغاوات يعني يعطيهم الأكل. Il nettoie aussi les cages. هو ينظف كذلك الأقفاص. Au moment de la douche في وقت الاستحمام le petit éléphant est content. الفيل الصغير يكون سعيدا وفرحا. Il y a aussi Maya. هناك كذلك مايا. C'est sa gazelle préférée. هي غزالته المفضلة. Depuis que sa patte est blessée, منذ أن أصيبت رجلها يعني depuis هي منذ sa patte رجلها est blessée يعني أصيبت. Elle ne court plus vite. Ne et plus يعني لم تعد. إذن في النفي. Elle ne court plus vite يعني لم تعد تجري. court le verbe courir يعني تجري. vite يعني بسرعة. Elle ne court plus vite يعني لم تعد تجري بسرعة. C'est une bête fragile. إنها حيوان ضعيف أو هش. الآن ننتقل إلى الشرح الأول. يقول إذن le sujet de la phrase يعني le sujet هو الفاعل، فاعل الجملة. وكيف نتحصل على فاعل الجملة؟ بطرح السؤال كي يعني من. كي هي من. نحن في اللغة العربية الجملة في العموم تبدأ بالفعل ثم الفاعل. مثلا قرأ التلميذ الكتاب. فعل فاعل مفعول به. ولكن في اللغة الفرنسية نبدأ بالفاعل ثم الفعل ثم المفعول به. إذن هنا لاحظوا Bouzid est le gardien du zoo. إذن qui est le gardien du zoo؟ السؤال لكي نتحصل على الفاعل أو le sujet نطرح السؤال qui. إذن qui est le gardien du zoo؟ إذن الإجابة هي c'est Bouzid et le gardien du zoo. Alors Bouzid هو الفاعل. إذن نسطر تحت Bouzid ونضع le sujet. ننتقل إلى الجملة الموالية. Le gardien adore les animaux. Le gardien هو الحارس. adore les animaux يعني يحب كثيرا الحيوانات. السؤال يقول qui adore les animaux؟ من يحب كثيرا الحيوانات؟ الجواب هو le gardien الحارس. إذن الحارس هو le sujet الفاعل. لاحظوا هنا le gardien. le هي article défini يعني احنا عندنا في اللغة العربية نقول ال يعني التعريف. والتعريف في اللغة الفرنسية يكون بلا أو لو. إذا le gardien هو
الحارس. ننتقل إلى الجملة الموالية. Il nourrit les perroquets. هو يطعم الببغاوات. إذن السؤال يقول qui nourrit les perroquets؟ من يطعم الببغاوات؟ الجواب هو il. إذن il هو le sujet، يعني هو الفاعل. ننتقل إلى الجملة الموالية. Maya est sa gazelle préférée. Maya est sa gazelle préférée. يعني السؤال يكون qui est sa gazelle préférée؟ من هي غزالته المفضلة؟ إذن الجواب هو c'est Maya. إذن مايا هي الفاعل le sujet. Maya est sa gazelle préférée. إذن مايا هي le sujet. الجملة الموالية. La gazelle est une bête fragile. La gazelle، السؤال يقول qui est une bête fragile؟ إذن الجواب qui est une bête fragile هي من هي الحيوان الهش. إذن الجواب هو c'est la gazelle. La gazelle est une bête fragile. إذن le sujet يعني الفاعل هو la gazelle. إذن ننتقل إلى الجملة الموالية. Elle est fragile. Elle هو le sujet الفاعل، هي هشة. إذن elle est fragile. الجواب السؤال يكون qui est fragile؟ إذن الجواب هي elle. إذن elle هو le sujet. إذن نستنتج بأن le sujet يكون دائما في بداية الجملة. ثاني شيء هي أن le sujet يكون عبارة عن اسم. لاحظوا هنا اسم بنت أو ولد، هنا بوزيد وهنا مايا. هذه الأولى. ثانيا يكون على شكل مثلا هنا le gardien و la gazelle. إذن عندما تجدون le أو la يعني article indéfini أو défini، هذه article défini. إذن le gardien la gazelle. إذن كذلك هو le sujet يكون في البداية ويبدأ بle أو لا. إذن هو كذلك le sujet. وكذلك يكون عبارة عن ضمير. إذن مثلا نلاحظ هنا il أو elle كذلك يكون sujet. إذن هناك 3 أنواع من le sujet. يكون إما اسم إنسان أو اسم يتكون من article défini أو article indéfini un أو une والاسم بعده. إذا كل هذا يكون sujet. هناك تلاميذ كانوا يخطئون يضعون إلا لا هو sujet. لا، لأن la gazelle هي الغزالة. إذا هذه كلها le sujet. وكذلك يكون عبارة عن ضمير pronom personnel elle أو il أو nous tu il je. كل هذه تكون عبارة عن le sujet وعندما تكون في البداية في بداية الجملة. ننتقل إلى الشرح الموالي. إذن يقول السؤال relis le texte يعني أعد قراءة النص. Qui est content au moment de la douche؟ يقول السؤال من هو سعيد في وقت الاستحمام؟ الجواب هو c'est le petit éléphant qui est content au moment de la douche. إنه le petit éléphant يعني الفيل الصغير. le petit هو الصغير، éléphant الفيل. إنه الفيل الصغير qui est content الذي هو سعيد au moment de la douche في وقت الاستحمام. ننتقل إلى السؤال الموالي.
relis le texte puis choisis la bonne réponse. يعني أعد قراءة النص ثم اختر الإجابة الصحيحة. La bonne réponse يعني réponse هي الإجابة. La bonne réponse يعني الإجابة الصحيحة. Que s'est-il passé depuis que Maya est blessée à la patte? ماذا جرى passé يعني ماذا حصل أو ماذا جرى. Que s'est-il passé ماذا جرى depuis منذ que Maya est blessée à la patte منذ أن أصيبت blessée يعني أصيبت que Maya est blessée أصيبت مايا à la patte في الرجل. إذن نقول الجواب Elle ne boit plus vite أو أعطونا نختار بين جوابين. Elle ne court plus vite. إذن Elle ne boit plus vite يعني لم تعد تشرب. إذن ne plus هي لم تعد في النفي ويكون ne et plus يكون بينهما الفعل. إذن نضع الفعل بين ne و plus. Elle ne boit plus vite يعني هي لم تعد تشرب. boire le verbe boire هي يشرب. أو elle ne court plus vite هي لم تعد تجري بسرعة. لاحظوا هنا كذلك ne et plus يكون بينهما الفعل. Elle ne court plus vite يعني لم تعد هي لم تعد تجري. إذن الإجابة الصحيحة هي لم تعد تجري. هذه هي الإجابة الصحيحة. إذن لم تعد تجري وليست الأولى بل الثانية. إذن لاحظوا هنا phrase affirmative يعني جملة إيجابية. Elle marche vite هي تمشي بسرعة. جملة إيجابية. إذن الثانية Elle ne marche plus vite وهي c'est une phrase négative معناها جملة سلبية نفي. Elle ne marche plus vite معناها لم تعد تجري بسرعة أو لم تعد تجري. إذن كيف تتكون الجملة المنفية أو الجملة السلبية؟ هي كالتالي. نضع le sujet بعده ne بعده le verbe وثم يأتي بعده plus وتتمة الجملة. إذن ننتقل إلى السؤال الخامس. Complète les phrases négatives sur ton cahier. أتمم الجمل المنفية على كراسك. C'est un grand parc. إنها حديقة كبيرة أو واسعة. Les élèves هنا سوف نملأ الفراغات. ماذا نضع؟ نضع ne و plus. Les élèves ne peuvent plus terminer la visite. لاحظوا هنا قلنا بأن ne تكون بعد le sujet. إذن le sujet هو les élèves. إذن les élèves ne peuvent ها هو le verbe الفعل قلنا تكون ne ثم الفعل ثم plus. Ne peuvent plus لم يستطيعوا terminer la visite إنهاء الزيارة. الجملة الموالية. Depuis qu'il s'est cassé le bras منذ أن تكسرت مرفقه أو ذراعه. Il ne porte plus d'objets lourds. Il هو ne porte plus لم يعد يحمل. porter le verbe porter يعني يحمل. هو لم يعد يحمل d'objets lourds يعني أشياء
ثقيلة. إذا لاحظوا هنا ne جاءت بعد الضمير، بعد il يعني le sujet، ثم الفعل ثم plus. إذا ننتقل إلى الصفحة رقم 17. إذا في الصفحة رقم 16 شرحنا كيف نتعرف على le sujet يعني الفاعل. الآن نتعرف على الفعل. إذا لاحظوا معي le verbe de la phrase يعني فعل الجملة. Que fait la gazelle؟ ماذا تفعل الغزالة؟ fait يعني le verbe faire تفعل. Que fait la gazelle؟ La gazelle boit l'eau du ruisseau يعني الغزالة تشرب ماء المجرى يعني مجرى الماء. تشرب هو le verbe boire. إذن الجواب هو boit le verbe. إذن elle se nourrit de feuilles d'arbres. Elle هي se nourrit تأكل de feuilles d'arbres يعني أوراق الأشجار. إذن le verbe هو se nourrit le verbe يأتي بعد le sujet. إذن le sujet ثم le verbe. Elle se nourrit de feuilles d'arbres. هي تأكل أوراق الأشجار. إذن se nourrit تأكل هي le verbe. لاحظوا هنا ننتقل إلى شرح هذا الجدول. لاحظوا le verbe هنا conjugué، هنا l'infinitif. conjugué يعني مصرف، هنا الأفعال هي مصرفة. الانفينيتيف يعني في الأصل كيف تكون قبل أن تتصرف. إذن conjugué هنا bois في هنا مصرفة في il، لأن في je و tu تكون s في مكان t. je bois tu bois il boit نضع t. se nourrit كذلك se nourrit مصرفة مع il. إذن l'infinitif هي كيف تكون قبل التصريف. boire le verbe boire يشرب هنا مصرفة قلنا في il. إذا قبل أن تتصرف تكون في الأصل boire. se nourrit تكون se nourrir. إذا ننتقل إلى السؤال رقم 7. complète les phrases par les verbes suivants يعني أتمم أو أكمل الجمل بالأفعال التالية. serre grimpe. serre يعني يشد، grimpe يتسلق. puis ثم donne leur infinitif يعني نعطي الفعل في كيف يكون قبل أن يتصرف في الأصل. إذن أوزو في حديقة الحيوانات لو سانج القرد الجواب هو grimpe يعني يتسلق sur les branches d'arbres فوق أغصان الأشجار. إذن le verbe هو grimpe يتسلق عند تصريفه في il لأن le singe و il هو. إذن في الانفينيتيف grimpe تصبح grimper لأنه في هو فعل du premier groupe الذي ينتهي ب er à la fin. إذن grimpe l'infinitif هي grimper. avec sa petite main بيده الصغيرة main يعني اليد petite صغيرة. avec sa petite main بيده الصغيرة il serre une banane هو يشد موزة. إذن serre هو يشد مصرفة في il وقبل تصريفها يعني à l'infinitif تصبح serré هي كذلك فعل من le premier groupe يعني الفوج الأول الذي ينتهي ب er لأن كل أفعال الفوج الأول تنتهي ب er وعندها قاعدة معينة وعندها terminaison معينة مثل
parler, écouter كلها تنتهي ب ER. سوف نشرح كيف تتصرف الأفعال في premier groupe, deuxième groupe و troisième groupe في الفيديوهات المقبلة إن شاء الله. ننتقل إلى le COD يعني المفعول به. إذا لاحظوا معي complément المفعول به في اللغة العربية يعرف في اللغة الفرنسية ب le complément d'objet direct COD. والسؤال يكون ب quoi ماذا. إذن relis le texte أعد قراءة النص puis réponds à la question ثم أجب على السؤال. que nettoie بوزيد قلنا السؤال يكون ب quoi. إذن que nettoie بوزيد ماذا ينظف بوزيد. إذن بوزيد nettoie les cages. بوزيد ينظف الأقفاص. إذن قلنا بوزيد هو le sujet يأتي بعده le verbe nettoie le verbe nettoyer. إذن بوزيد nettoie quoi. بوزيد nettoie les cages. إذن les cages هي le complément d'objet direct يعني COD. C جاءت من complément الحرف الأول ل complément. O جاءت من objet. direct جاءت D من direct D. إذا COD هو complément d'objet direct ويأتي بعد le verbe. ننتقل إلى التمرين رقم 8. إذا التمرين رقم 8 يقول complète par le complément d'objet direct ADK يعني أتمم ب مفعول به المناسب. هنا أعطونا مجموعة من الكلمات le perroquet الببغاء l'ordinateur يعني الحاسوب le journal الجريدة la radio هو المذياع. à la maison في البيت papa écoute. في البيت أبي يسمع. ماذا يسمع؟ إذن بابا هو le sujet écoute يسمع. إذن الذي سوف يكون هنا هو complément d'objet direct يعني COD مفعول به. ماذا يسمع؟ إذن يسمع la radio. هنا نضع la radio. maman lit يعني أمي تقرأ. أمي le sujet lit le verbe الفعل. إذن lit quoi lit le journal. إذن هنا نضع le journal. ياسين branche. إذن ياسين هو le sujet branche le verbe الفعل. إذن branche quoi branche l'ordinateur يعني يصل l'ordinateur بالكهرباء branche. إذن ياسين branche l'ordinateur. sa sœur أخته nourrit dans sa cage. إذن sa sœur أخته تطعم le perroquet. إذن nourrit le perroquet. sa sœur هو le sujet nourrit le verbe تطعمه هو الفعل. le perroquet الببغاء dans sa cage في قفصه. هذا هو الجواب. إذن سوف أعطيكم الجواب مكتوب. إذن لاحظوا الجواب الذي شاهدناه مع بعض. إذن à la maison في البيت بابا écoute la radio. ها هو الجواب. la radio يعني المذياع. أبي يسمع المذياع. maman lit le journal. أمي تقرأ الجريدة. إذن sujet verbe COD. ها هو الجواب. le journal جريدة. ياسين branche l'ordinateur.
Yassine le sujet, branche le verbe, l'ordinateur COD. Sa sœur nourrit le perroquet, أخته تطعم الببغاء. إذن sa sœur sujet, nourrit verbe, le perroquet COD. Dans sa cage يعني في قفصه. إذا ننتقل إلى الجواب الموالي. إذا يقول السؤال الأخير في صفحة 17. Que fait ton animal à la maison? ماذا يفعل حيوانك؟ ton animal يعني حيوانك à la maison في البيت. En 3 phrases في 3 جمل décrit ce qu'il fait pour le présenter à tes camarades. صف ماذا يفعل لكي تقدمه لأصدقائك. Utilise un complément d'objet direct. استعمل مفعول به et une phrase négative. وجملة منفية يعني ne plus كما شاهدناه في الدرس رقم 16. إذن الجواب يكون mon chat à la maison. قطي في البيت. mon chat هو قطي. à la maison في البيت. adore jouer avec moi. يحب كثيرا اللعب معي. avec moi هي معي. il mange des croquettes. هو يأكل des croquettes يعني شرائح، مثلا شرائح لحم السمك. هو يأكل شرائح. إذن des croquettes هي COD مثل ما طلب منا. il le sujet mange le verbe, des croquettes COD. il donne la pâte. il هو le sujet, donne le verbe, la pâte COD. هو يمد أو يعطي الرجل يعني يمد رجله. il ne fait plus de bêtises depuis qu'il a grandi. ها هي الجواب ne plus. ne plus مثل ما طلب منا. إذن هو لم يعد يفعل يعني fait هو يفعل. il ne fait plus لم يعد يفعل de bêtises يعني حماقات depuis qu'il a grandi منذ أن كبر. إذن إلى هنا نكون قد أنهينا حل تمارين صفحة 16 و 17 من كتاب دروس اللغة الفرنسية للسنة الخامسة. أضرب لكم موعد في الفيديو المقبل إن شاء الله. أستودعكم الله الذي لا تضيع ودائعه. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.